لطيف ملاح ۽ پهلوان ناصر مگسي ڀلي جوڙي ٻيو جوڙ. تڪڙ نه ڪجي. ملر سوکيون ڪڍي ٻئي ڀلا پهلوان، پهلوان عاصم مگسي ضلعو سجاول ڳوٺ موالي موري. مرحوم سدا حيات ويس مالا مگسي ڳوٺ جو آ. ٻيو تون پهلوان آهين، هن کي به چئين پيو ڀڄي پيو، دانهن تون ڪر، شينهن جيڏو بت ني، دانهن تون ڪر، هوشيار ٿي ملا پنهنجي جاء تي بيهي رهو. پاڻهي ڪتا ڌڪي ٿو پيو ٺڪا ڪرائينس. هوشيار ٿي ملا ويهي رهو. ها اها ٻوڙ رڌڻي ڪونهي شادي جي. من ڪري اهو شادي جو ڀت رڌڻو ڪونهي. تي خبر پئي ٿي. مامن چاچي جو قدر ڪريو. هوشيار ٿي ملا اڙي ملا اهو اٿئي ملا شهزادو پهلوان جو فرزند. اڙي ملا هوشيار ٿي ملا پنهنجو تاتي وارو ڪرينس پير ۾ هٿ هٿ ٻچا وڙهي ڏيکار وڙهي ڏيکار. نه وڙهيو ملا پيو آ ته بلوچ ۽ منظور بروهي ٻئي پريشان آهن. هوشيار ٿي خالي ڪر خالي ڪر خالي ڪر بس ڇڏ اڙي ڇڏ ابا ڇڏ ابا اسب اسب الله ٻار کي ڌڪ ڏنئي هن کي اسان ڇڏينداسين ڪونه اڄ هن کي ڌڪ اسان ڏينداسين ضروري ها اڃ. ويس ميل خان لاشاري يارن جي يار پوتو ملاکڙي ۾ ڀاء ميل خان لاشاري ملسي غفور ملاح ۽ پهلوان سخت جاٺو چانڊيي جو قابو ڪري هڻ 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 ته ڳوٺ وڃي تاڙي لڳي چانڊيي لا واه واه ٿورو ڌڪ اچي ته وزن جي خبر پئي مل ڇا آهي. ڀاء ماڇي خان چانڊيي جو دل جي گهراين سان ڀليڪار ٿو چوان انعام موڪليائين 200 واه هي ڇا ٿا وڙهي ويا. وڃ هاڻ بل تي ڇتا ٿي ويا آهن. اڄ درگاهه جو بل هوشيار ٿي ٻئي ڄڻا هوشيار ٿي ٻئي گول ٻنهي جا ڳوٺ ويجها آهن. واه بي بي ٿڪي پيا هوندا. تاڙي تاڙي. هٿ ڀڄي پهلوان ملا ۽ چانڊيو پهتو. منهنجو پرين پيارو ڀاء اصغر گنبو پهتو. يارن جو يار ملاکڙي ۾ ڀاء اصغر گنبو بلوچ سخت مقابلو ملو ڏسو واه ڊاڪٽر واه. واه ڊاڪٽر اسان جو استاد آ ڊاڪٽر پراڻو پهلوان اڄ وڄ پراڻي جاڳي ياد ڏياري آ مڙ ٿي. واه واه سخت مقابلو آ. 4000 رپيا انعام آ پوئين مهل تي ڏسون ته ڪير ٿو کٽي. اڃا انشاء الله تعاليٰ 5000 پورا ٿيندا. سئو سئو ڪري پنجن ئي 5000 جو انگ بيهاريو. سئو سئو ڪري ايترا شڪي ويو. 5000 مان باقي 900 ٿا کٽن. شهباز پنجابي ملاکڙي پهتو آ.